أبنو زباحي كوتا مزلو زرقحة تكالات مرتي كنا تعطرن كله تساتف الندقن تحط بمهلاو وهود سعري ككير كم زدلي ننفتات مرتنايتين وزبان مقمقام أبستخيدا أخيبا تقريتهم رئيس ممهران أبيات تمرتي نايتين وزبا أبزغرب وطبطاب أب مبزحتنا أبيات تمرتي قطرة تمهارو بحفشة تساتف الندق أنستير ما بفلاي تحط مهلاو تقيسهم سلوس أو زمدنا ولدي ممهران تمهارو كحيل تسويعهم أبتي نؤزبا حموشته مواليه صنات 14 مباقتا شمون تماكلين حانت كالعين درجة أبيات تمرتي كم زلواز تغسه حلافي بيت صحفة منيستر تمرتي نؤزبا هيكوتا ممهر عبد الله محمود من قستين تمرتي قدام النتيبو بزقبر زلو وفري نبرتي أبقربو دق زمهرلو عدل كم استخفت لهم بملكات رخيبهم مون زلو عدل بقبو كتكملو أزغاخيروم جزياوي أم حدارين نؤزبا هيكوتا أتو أرقاي مبرهاتو بوغنو قطري تمهرتهم بقبو زكتاتو زلو تمهارو مسقطري زلو اتكالات تمهرتن بزحي حزبن كنصاصرن كلو ازي تحت سلا زلو نممحياشو زكايات زلو صعري كدفالو ولد دما ربحه تمهرت تغنزيبهم دقوم نما اد تمهرتي كلخون ككتاتلون اتحساسيبهم ولدتات تاريخهم بزقباء نخفلتو نابوتا قياه مبصحن بفتصمتو كترخلمون وسان قد سلازلوه نمنسياتنا بستودب أقباب ناب تاريخاوي بوتاتات كمزوصح مقبار أقداسيوم منسيات زوا مأكل ناب أقر مخل زكايدو عدد دما أبزم دايزي زهلو أستواصو بقليل زتمت هيكونن وكيل إرينا أبزوا مأكل يوناتان يعبيو نزدالو تصبصاب أرسي ماسمورم كتغربايام قيانا بستفتصملو جنبارات زغبر عدت نمنسيات رزين حلافነት ዘሰክም مخانو ኣብ ወርሕ መጋቢት 1999 ወራር ሰራዊት ወያነን ኣጽዋሩን ዝተሐምሸሸሉ እግር መኸል ዝበጽሑ መንእስያት ዞባ ማእከል ገሊጾም ነቶም ኣስታት 200 መንእስያት ንዞባ ማእከል ከተማን ሽማግለ ዕሩኽ መንእስያትን ብዛዕባት ዝተፈጸመ ቅያ ኤርትራው መንእሰይ መብርህ ዝሃበ ኣዛዝ ብርጌድ ዝርዝራው ሓበሬታ ብዛዕባት ጅግነታው ውዕሎ ድሕሪ ምቕራብ እግር መኸል كم كلهم جنبارات نايجزا رؤسو فليكيان ججنة حقيقة خمزلو تقيسو نزب جاgan من السياسة تفتح مرزين تاريخ بموراس لولاو النتاز عقبت حفرتن كبرتن متعي ولدات زحبنو لها جرمهنات نايززلو ولدو حلافنت كم زخنة أسمير اللوم عود تاريخ من السياسة إيرترا كينيو بإذننا مسمع بعيننا كنريو مبقعنا عدلنياتات ينازبولتهم من السياسة نتقيا عبد سفر جاganو بقالتهم فتسامتو بتمسطو كم تخاتلو بمحبار حدر جاغانو نمفتسام دلونتهم الرغاغيصوم حلافي همامته عبد نوزوبا ماكل كتما من اسي ابراهام فسحيه كاب نبرتي نوزوبا ويزرو نغستي قبر ميكائيل دمام تاريخو زفلطن كبرتاتو زعق بمن اسي موتر هاغراو مدبات مخانو بمتقاس نابت جنبار استخايده مبصح اب ممزانتهم من اسيات عبغده كم زلو ارديوم تساتفتي موداتا من سيات تاريخ جغنت ابوتا فصامه خيدم نخريو كم زبل عدت بقصالي كوده بمزخار تاريخ بوعلتو كغلص انكولو زياده سلازحيل سراحتي قيا وعلوم ككافلو من سيات دما كم ورستي هنطينت كهلوم تلابيوم نبرتي صعدا كريستيان نوزبا بريخ تتحاحزهم وزلو سفيح ما أطتاو نطفتات بزل على ملكو بمغصال مدبات لمعات كبابي أمن معوات أبرتيعم كم سرحو بعصرت 4 حملة وفرا ما أطوتا بزكايدو الوان الرقاقيتهم أما حداري صعدا كريستيان ويزرو نقستي يمانن يرينا بزهابو تحبريتا حزبي كاور حتى حساس كلتشن 10 جميرو بغانتات ما أطوت توديبو أبسو من كلتا جيزي نوفرو أبقوبطات نيحرشا بوتطات كزالي كم تصنحه أستاشوعات تشيح قدا قدي تقاعيتو دما نفل سدلو مهلاو بمتقاس حزبي ما يقعوتا بمفواسن بمزلاين وتطاونوتن معباي بزل علي نطف كم زلو غليصام أنا باباري صعدا كريستيان أتو مسفن تولد بجيدو بهزباوي وفراتات لعلي 100 هكتار تزاليو مهلاو بملكات زي درب ربحه زلو وفري بستود من سفحن سطافي كم زغصلو الرقاقيصوم تساتفتي أم وداتا زلم قرب أقداسنة العلس لزخونه كتصال مكتالكو قبرو لمخانم تقيسوم كمتي أب مزلاي مقعات متكالن مخصقاسن زرئي وزلو نتفتات أب مقو تصارون بعتب كم سرحو بمرقات قرب هيوت لزخونه كل سب بحلافنت ككناخونن كرئيون تمحسينهم منسيات مويا قسيموم افريتن مهاستن كخونو صعرتات يكايديوم ودابي سراحتنياتات منسيات زوا ماكل اب استفلاليات تكالات نزنطفو منسيات زودبو موياوي سلطناتات مقصلتا نايزيوم ناصنت هابتوم نزدالو تصبصاب ارسي ماسمروم كتقربيام
ውዳቤ ሰራሕተኛታት መንስያት በማእከል ሙያዊ ብቕዓት መንስያት ብምብራህ ፍራይነቶም ንምዕዛዝ ብዘካይዱ ዘሎ ጻዕሪ ንካልኣይ ግዜ ብዝተፈላለየ ሙያታት ዘሰልጠኖም 809 መንስያት ኣመሪቖም ኣብቲ ኣበዳራሽ ብምሕዳር ዞባ ማእከል ዝተኻየደ ስነ ስርዓት ምምራቕ ሓላፊ ሃማማት ዞባ ማእከል መንሰይ ሳምሶን ክፍላ ብዘስምዖ ቃል ፍልጠትን ሞያን ዝዓጠቐ መንስያ ጉዕዞ ምዕባለ ሃገር ቀላስ ስለ ዝኾነ ነዚ ንምርግጋጽ ማሕበራ በርቲዑ ይጽዕት ከም ዘሎ ብምምልካት ኣብዚ ካልኣይ ዙርያ ስልጠና መንስያት እጃሞም ንዘበርከቱ መሻርክቲ ኣመስኪኖም እትን ሰራሕተኛታት ሚኒስትርታትን ሃገራውያን ትካላትን ዝተዋሃበ ስልጠና ተንቀሳቐስን ደረቕ ስእሊ ግራፊክስን ሕሳብ መባእታ ትምህርትን ጽገናን ኮምፒውተር ምዝርጋሕ መስመር ኤሌክትሪክን ጽገና ኤሌክትሮኒክስን ኣውቶ ሜካኒክ ምሕደራ ኤሌክትሮኒካዊ ቲኬት ቋንቋታት ዓረብን እንግሊዝን ከምውን ምሕደራን መሪሕነትን ከም ዘጠቓልል ዝሓበረ ካብ ኮሚቴ ሳይንስን ቴክኖሎጂን መንእሰይ ክብሮም ተኽለ ወጻኢታት ሰልጠንቲ ኣብ ምሽፋን ኣተባባዒ ኣበርክቶ ንዝገበሩ ትካላት ሞጊሶም ዝቐሰምዎ ትምህርቲ ኣካል ናይቲ ንዕቤት መንእሰያት ዝግበር ዘሎ ወፍሪ ምዃኑ ዝገለጸት ወኪል ተመረቕቲ ድማ እቲ ሞያን መጻኢ ህይወቶምን መጻኢኦምን ኣገዳስነቱ ዕዙዝ ከም ዝኾነ ብምግላጽ ብግብራዊ ስራሕ ዝያዳ ከም ዘዕምቕዎ ኣረጋጊጻ ካብ መሰልጠኒ ማእከል ፖሊቴክ ኢንጂነር ኢሳያስ ዕቑባ ብግድዩ ዝተዋሃበ ስልጠና መሰረታውን ሓጺርን እኳ እንተኾነ ብግብራዊ ስራሕን ንባብን ክምዕብል ከም ዝኽእል ብምጥቃስ ሰልጠንቲ ንዘርኣይዎ ተገዳስነት ሞጊሶም ተመረቕትን ኤሪና ኣብ ዝሃብዎ ርኢቶ ተገዳስነት መምህራኖም ነቲ ስልጠና ብብቕዓት ንኽዛዝሙ ከም ዘተባብዖም ጠቒሶም ዝቐሰሞ ሞያ ከበርኹን ፍልጠትን ስራሕን ክውፈዩን ምዃኖም ገልጾም ሃማደ ጨንፈር ዞባ ጋሽባርካ ን18 ደቂ ኣንስትዮ ናይ 3 ኣዋርሕ መሰረታዊ ናይ ኮምፒውተር ስልጠና ሂቦም እቲ ስልጠና ዓቕምን ብቕዓትን ናይተን ደቂ ኣንስትዮ ብምባል ኣድማዕነተን ኣብ ስራሕንን መነባብሮአንን ንምዕባይ ዝዓለመ ከም ዝኾነ ኣብቲ ናይ ምምራቕ ስነ ስርዓት ተሓቢሮም ነቲ ስልጠና ዝሃበ መምህር ዕቑባ ኣብ ጊላዝጊ ኣብ ዝሃቦ ሓበሬታ ሰልጠንቲ ነቲ ትምህርቲ ብትግሃትን ተገዳስነትን ከም ዝዛዘምኦ ብምግላጽ ኣብዚ ኮምፒውተር መሰረታዊ ንብረት ኮይናትሉ ዘላ እዋን ንዝቐሰምኦ ትምህርቲ ብስራሕ ብምዕባል ንዝበለጸ መጻኢ ክሰርሓ ተላብዩ ሰልጠንቲ ብወገነን ዝቐሰምኦ ስልጠና ብዘይካቲ ኣብ ስራሕ ዝህልዎ ጽልዋ ኣብ ህይወተንን መነባብሮአንን እውን ልዑል ኣገዳስነት ከም ዘለዎ ብምሕባር ንዝተማሃርኦ ኣብ ባይታ ብግብሪ ክሰርሓሉ ምዃኑን ኣረጋጊጸን መወዳእታ ሓላፊት ሃማደ ኣብ ዞባ ጋሽባርካ ወይዘሮ ኣለም በላይ ማሕበር ዓቕሚ ደቂ ኣንስትዮ ብምዕባል መነባብሮአን ንምምሕያሽ በብእዋኑ ስልጠናታት ክምጽምሑ ብምግላጽ እዘን ብመባእታዊ ኮምፒውተር ዝተመረቐ ደቂ ኣንስትዮ ዝረኸብኦ ዕድል ብዝግባእ ክግልገላሉ ብምዝኽኻር ኣብ መጻኢ ዝሰፍሐ ናይ ስልጠና መደባት ክውደብ ከም ዝኾነ ኣነጺራ ኤርትራውያን ማሕበረ ኮማት ኣብ ሱዳን ስድራ ስዋኣት ንምንባይ ዝጀመርዎ ተበግሶ ብዝለዓለ ከም ዝቕጽልዎ ንምጥዋር ስድራ ሰማእታት ዝምልከት ኣብ ዝገበርዎ ኣኺባ ኣረጋጊጾም ብመሰረት ካብ ኤምባሲ ኤርትራ ኣብ ሱዳን ዝበጽሐና ሓበሬታ ማሕበረኮም ፖርት ሱዳን 9 ስድራ ቤታት ማሕበረኮም ከሰላ 3 ስድራ ቤታት ማሕበረኮም ገዳርፍ ድማ 2 ስድራ ቤታት ን2 ዓመት ንምንባይ ብዝወሰንዎ ብጠቕላላ ኣብ ምንባይ 14 ስድራ ስዋኣት ዝውዕል $10,220 ኣሜሪካ ኣብ ማዕከን ሕድር ሰማእታት ኣታው ገይሮም ኣብ ስዱን ዝርከቡ ኤርትራውያን ማሕበረ ኮማት ኣባላት ጉጅለታት ግደፍን ሃማደን ኣብ 2013 ብጠቕላላ 24 ስድራ ቤታት ከም ዝጠወሩ ይፍለጥ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ሲንሲናቲ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ዝነብሩ ዜጋታት ምእላይ ስድራ ቤት ስዋኣት ሓላፍነት ነፍሲ ወከፍ ዜጋ እዩ ብምባል ማዕከን ሕድሪ ሰማእታት ንምስሳን ክገብርዎ ዝጸንሑ ንጥፈታት ንምሕያል ዝተፈላለየ መደባት ብምክያድ ገንዘብ ይእክቡ ከም ዘለዉ ካብቲ ቦታ ዝበጽሐና ሓበሬታ ኣመልኪቱ زيناتات وشت هاجر رابزي تزازيم الله أهجراوي زيناتات حزنا لكم كسب نملس مكتالكم كتقصلون لابوم